شانے والا صحابی ہے جو جیں ویلے حضور سئیں دی غلامی اچ آئے، 39 صحابہ پہلے ہن، 40واں ایہو کلمہ پڑھ تے، تے ݙو شیر تھی ڳئے میݙے سوہݨے نبی سئیں دے۔ حضرت امیر حمزہ سئیں ترے ݙیہاڑے پہلے قبول کیتا ہا اسلام، اے ہݨ گھن آئے، آہدے ہاں یا رسول اللہ، آپاں حق تے کینسے؟ فرمائے نے آپاں حق تے سے۔ سوہݨا ولا اے نمازاں لک تے کیوں پیا پڑھیندیں؟ سئیں کعبے نہ پڑھوں؟ میݙا سوہݨا، نہیں چھکدی ناحق کݙے بازار وچ، حق والا لک ٻہے غار وچ۔ مونجھاں نہ تھی محبوبا، میں اڳوں اڳوں تلوار چا تے ویساں۔ جیڑھا میݙی اکھ ݙٹھی تیں ݙے، میں گردن اݙا چھڑیساں۔ تیݙے سارے عاشقیں تے پہرا ݙیساں۔ نماز جیڑھی تہاݙی میں کعبے دے وچ پڑھویساں۔ فرمائے نے سرعام جیڑھی نماز کعبے وچ تھئی ہے، او عمر سئیں دے دور وچ تھئی ہے۔ عمر سئیں دے آوݨ نال لقب ملے نے۔ فرمائے نے اے میݙا عمر ہے جیڑھا فاروق ہے۔ فاروق دا معنی تھیندے جو حق تے باطل دے درمیان فرق کرݨ والا۔ فرمائے نے ایہو آئے، پتہ لڳ ڳئے کافریں کوں جو کافر کون ہے تے حضور دا عاشق کون ہے۔ حضور دے جو ہے، جݙاں مدنی سئیں دا غلام بݨ